بديت بالمعبود لا خاب راجيه، بديت بالمعبود لا خاب راجيه، اللي اعتمد مولاه يغني عن الناس. البارحة عين الكرمات دانية، يا ما رغبتني هواجيس بالراس. القلب ما ظله وسيلة تسلية، قام يتفقد كم صحيب غدر ماس. ومن دبر الرحمن زانت معانيه، ويزيد له فوق النواميس نوماس. يالله يلي من ترجاك تعطيه، تجعل لنا عرض سليم من الأدناس. وكل من بغيض وضام لي السوء تهفيه، ترمي عليه من المذلة والإفلاس. يالله يا عز الذي قل واليه، يا عالم اسرار خفيه والانفاس. ان كان غيري له تشيت تحاميه، ما لي ملاذ غير جاهك من الناس. ويا عاد من دور على الطيب لاجيه، اني قصدت الاسس الطيب له ساس. قصدت لي حضرة محمد وهاليه، ثم الصحابة معدن الجود والباس. قصدت طه ولا يذن بيه محاميه، يوم لظى يصبح وقودها من الناس. بيها الامل معقود كلها قوتي بيه، يشفع لنا بيوم الرياق يباس.